سلاو رحمت برکت دلوانیا خدا لسر و توان به گلی باورمندین هیجا و مروفین برومت دوی ام بی بزان بن هر دو دنیا گریدای هون کیف خوشی و دلشادی یا که آخرت دا چیده به گریدای کار و خبات و باشبونا مرد یا وی دنیایه گر مرد وی دنیای دا باش به قنج به هیجا به خناس و خداناس به مروف حزبه و رعایتا ماوی مروفان کربه و جمروفاهی فهم کربه پایستانده به ده دنیای دنیا داجی لگور باشبونا مرد به مرد را معامله وره کرن ده خدا برحم و فضل خواه نعمتین بیداوی پارا مرد بکه و بگمان خدای دلوان وان راستیان دو قرآن پیروز دا جبونا ما دیار کریه و اشکره کریه ام به هفرا گهداری بکن که خدای دلوان جبونا هیجایان جبونا قنجان جبونا مروفین باش چه آماده کریه جبونا وان جیانکی چه وان هیه. بسم الله الرحمن الرحیم. إن المتقين في جنات وعيون بگمان بشبه کسی که خواهش گناهان پاراستنه دور کرنه و به تشت باشی خملاندنه به عبادت به حق به حقوق و رعایت مافی مروان کرنه و جیانک تیکوس راست و درست مشاندنه او دناوا جنتان دانن و لسر كحنيانا ادخلوها بسلام آمنين جواناتي قلتن بسلامتي وبأولهي بكذن بهشتان يعني جبونا و ترسا بلو مصيبتان تنية جبونا و ترسا مرني تنية هون سلامت جوان تشتان هون أمين جوان بلو مصيبتان بالسلامتي بكرم بكن هرنا جنتان ونزعنا ما في صدورهم من غل او كينو عداوتا كود دلوان دا هبو ام جدلوان در تخينا إذا دلوان دا كين عداوات نبنتي دجمنتي تنية دلوان پاكو پاقجة زلالو شفافة إخوانا او کسانا دناوا جنت دا براستی دبنا براج هفرا و جهفدو حزکن علا سرورن لسروان قنپان قلتوغ و تختان متقابلین پیشبر هفدونه یعنی پیشبر هفده رمشتینه لسروان قلتوغ و قنپین کو استار وانا جزیر و زیوان جیاقوت و مرجانن هاتنه نقش کرن و خملاندن و تشتی کو دنیای دا کرن تشتین خوش و قنج کو کیف خوشی دتا وانا لویج هفرا دبیجن و بیرا هفتینن لا يمسهم فيها نصب دوان جنتان دا وستاندن و زحمتی راستی وان نای وما هم منها بمخرجين او جوان جنتان جی نای نداری خستن گلی باورمندین هیجا بله 4 آیتین کرتن لی به اعتبار نوارو کاخه تجی کیف خشی دلشادی و نعمتن کسی کو بخوازن بگی هجنه وان نعمتان وان کیف خشیان وان دلشادیان دوی خواه جریا حق جریا مروواهی دور نکن امرو فرمان خدا پیک بینن لپی نفس خواه لپی خرابان لپی فساد و شیطانان نچن داکو لایقی وان نعمتان ببن خدای دلوان متوانجی لایقی وان نعمتان بکه و مجری حق جدا نکه انشاءالله. سوره حجر آیت 45 حتی 48